ادا بسم الله بسم الله، ڇا حال آهن سونا؟ اهي مسئلو پيو ٿو گڏائين. ها يار، ڪم ڪيو ٿا جڳهه جو. اهي ڪاٿئون جڳهه تان ڇپاڻي ٺهرائيندا ئي ڪونه آهيو. يار، ڪجهه سرڪار ڏنا، ڪجهه پنهنجا مڙئي. اڙي اهي سرس وارا ڪمرا آهن جا. ها. اڙي تان سان ته پوء ظلم ٿي ويو. ڪيئن وري؟ اهو شڪر آ ڏنن. تان سڄي زندگي ٻٻرن ۾ رهڻ وارا، سڄو ڏينهن منهن جي هيٺان رهڻ وارا. توکي ساڙ ٿئي ٿو يا نه ڏين ها؟ نه ڏين ها، حقيقت ۾ تان جي پرمپرا خراب ٿي وئي ني. وري ڪيئن ها؟ اسان جي وڏيرن ورتو آ، اسان غريبن ورتو ته ڇا آهي؟ نه، تان کي رهڻ جي عادت نه آهي نه گهرن ۾. ها. هاڻي وري پکن تي رهندؤ، وري اندر تي چوندؤ بجلي به هجي. باقي انهي ۾ تنهنجو پيء ويهندو يا؟ هاڻي ظاهر ڳالهه تان ويهندؤ. ها. ها. نه، تنهنجو پيء مرندو، تون گهڻا ڏينهن ماني نه کائيندين؟ ظاهري ڳالهه آ، ٻه ڏينهن ته ڪونه کائيندم. وڌ ۾ وڌ هڪ ڏينهن نه کائيندين؟ ٻه ڏينهن، ٽي ڏينهن، ڇو ته پچائينداسين پنهنجي ته پوء کائينداسين نه، حالي پرائي ماني ٽي ڏينهن ته مڙئي زوري کائينداسين. ها. ها، ٻيو خير آ؟ ٻيو خير وڌ. تون گهڻا ڏينهن ڪونه کائيندين؟ مان چار پنج ڏينهن نه کائيندم. مان شهر وري بسڪيٽ کائي ويندم. اهو پيء جو واهه جو ڏک ٿو ڪري. تون وري ڪهڙو ڏک ڪندين؟ تون ته وڏا وڃي علم هڻي اينديس نه. نه نه ادا، هي سونو شباڻي آ، هي هنن جو سرسون جو ڪمرو آيو آ، هيٺان رهن ٿا پيا، بروچ حقيقت ۾ سڄي زندگي ٻٻرن جي هيٺان رهيا آهن، گڏهه به هاڻي هنگي هنگيو اٿئي، گڏهه هنگي وٺي، گڏهه هنگي وٺي. توهان جون گڏيون به روئن ٿيون. تنهنجو ڀاء آ. ادا هاڻي ڇا ڪيون؟ ڇا ڪيون؟ انٽرو ته خراب ٿي ويو. وري ڪيئن آ؟ گڏهه جو وچ ۾ تان جي صفا تان تي وئي آ. انت سائين تو وارا مان ڊرائو. ادا هاڻي هنن کي جڳهين ۾ رهڻ جي عادت نه هئي، سرڪار هنن کي 75 ڏنا آهن، هنن جا گهر ٺهندا پيا، اسان کي ڏاڍي خوشي ٿي آهي، پر هنن جو ڏک به آهي، ڇو جو هي هاڻي رهندا ڪيئن، مون کي ته خبر نه ٿي پئي. رهندا ڪٿي؟ جڳهين ۾ رهنداسين، ڪهڙو وري ڪاٿي رهنداسين، تنهنجي مٿي تي اچي ويهنداسين، وري ڪمري ۾ ويهنداسين نه. هلو ادا ٺيڪ آ. ٺيڪ آ، ٺيڪ آ. ادا استاد، هي چار ڀتون آهن، هن جون گهڻا ڏينهن لڳائيندين؟ اندازو؟ سرڪاري پئسو آ، ٻه ڏينهن ته ڪرني. وڌيڪ هڻو يا گهٽ هڻو؟ گهٽ هڻو، هي ته غريب آهن ني. هلو. ادا ٺيڪ آ؟ ٺيڪ آ، مهرباني. مهرباني. صحيح آ. باء باء. هنڊا تون ڪجهه يار چئو. هنڊو نه چئو. ها ها هنڊا. تون ڪتي جهڙو ٿو نه. اٿ هو تمهارو ڀاء ٿي سگهو. هيڏي وڃي جا. اٿ تمهارا ئي مون هنڊرا ٿا. ڏاڍو توهان جو ڏک آ اسان کي. ڪيئن؟ بس هاڻي ڳالهه کي ڊگهو نه ڪر. ڪيئن؟ اڙي بابا، مينهن ته هڻي مينهن ڇڏيو، پر هاڻي ڪري هاڻي خدا ڏنو آ جڳهه ڀيري آ. معنيٰ اهو مينهن رحمت هيو يا زحمت هيو؟ هيو ته رحمت، ڏس جڳهون ملين ٿا نه هاڻي ڏس. اسان جي ڳوٺ ۾ گهڻا ڪمرا آيا آهن خبر اٿئي؟ اوهان جي ڳوٺ ۾ سائين 100 ڪمرو، 100 کان به مٿي آيو، 200 ڪمرو. پوء ڏس اها رحمت جيڪو مينهن آيو معنيٰ اهو رحمت ٿي آيو ني. جڳهه ته هڪڙي به نڪري پيو آهي، جڳهون ته بيٺيون آهن، پوء توهان کي ڪيئن مليون؟ ڇو ڀائو، ڪمرا جڏهن پراڻيون جڳهيون ڳوٺ جا پراڻا 100 گهر ڊٿا آهن ته 100 ڪمرو آيو آهي ني. 100 ڪمرو ڪاٿي مڙي ڪي ڊٿا ڪاڏي، پاڻ ڊاٿا مڙي توهان جو مينهن ۾ ڪري پيا. ڀائو تون نه ٿو ڊرائين پر تو وٽ ته هيا ئي ڪونه. مون وٽ هيو جو هيو ڪچو. ڪچو ڪاٿي هيو؟ هيو جو هتي هيو. اي ڪلهه تون لولي کان لڏي آيو آهين، هاڻي وري تنهنجو هتي ڪمرو هيو؟ هيو. ادا اسان جو انٽرويو اوڪي ڪجو، هي سونو آ ٺيڪ آ. بس صحيح آ، صحيح آ، صحيح آ، گڊ ٿي. اسان جي اوڪي ڪجو ڀائو، ڳالهائڻ ڪونه ٿا ڏين، ٻروچن ائين رڍن اڳيان رباب وڄائيندي وري اچان. هو رڍن جا ماٽ راتي. وري چئو. رڍن جا ماٽ.